ہمارے چینل کو ضرور سبسکرائب کیجیے اور بیل آئیکن کو ضرور پریس کیجیے تاکہ نئی آنے والی ویڈیو آپ تک پہنچ سکے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں امید کرتا ہوں آپ خیریت سے ہوں گے، ٹھیک ٹھاک ہوں گے۔ اللہ آپ کو خوش و آباد رکھے اور مصیبت سے اللہ تعالیٰ آپ کو بچائے۔ جو بیمار لوگ ہیں ان کے لیے ہم دعا کرتے ہیں کہ اللہ ان کو صحت عطا فرمائے۔ تو ویڈیو شروع کرنے سے پہلے میں بتا دوں کہ آج میں اپنی زبان میں ویڈیو بناؤں گا۔ تو ایک بھائی کی فرمائش تھی، اس نے بولا تھا کہ تم اپنی زبان میں ویڈیو بنائیں۔ اور سمجھ میں نہ آئی تو یار بتاتے ہیں، فون، ایک نیو فون لے کر آئے ہیں۔ گیا موبائل تو لائک کرنا، اگر نہ پسند آیا تو ڈس لائک کر دینا۔ تو چینل کو سبسکرائب کرنا اور بیل آئیکن کو ضرور پریس کرنا۔ ایک گل دساں جی، موبائل ہے نوکیا 106، اوریجنل نوکیا 106، کیونکہ میں فرنٹ کیمرے سے موبائل سے میں ویڈیو شوٹ کر رہا ہوں، تو اس نی وجہ سے یہ نوکیا 106 الٹا نظر آ رہا ہے۔ اسکرین پر آپ دیکھ سکتے ہیں۔ چلو ہم اس فون نی اوپننگ کرساں تے تساں یہ فون اساں دساں۔ اگر تساں فون یہ پسند آیا تے اس نے بارے لائک تو ضرور کرنا بھائی۔ چلو ہم اس کی اوپننگ کرتے ہیں اور شروع کرتے ہیں۔ ہاں جی، اساں اس نی کرساں اوپننگ تے تساں فون دسنے آں جی، پسند آیا تو لائک کریا جے، نہ آیا ڈس لائک کریا، ٹھیک ہے۔ تے اس نی اوپننگ کرساں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، تساں نے اساں فون دسنے آں جی، بڑا خوبصورت فون آ جی۔ اس نی تساں لک تکو جی، بڑا زبردست فون آ جی، بڑا پیارا فون آ۔ ہاں جی، اس نا نوکیا نا اے فون آ جی، بڑا زبردست آ، بڑا خوبصورت آ، ایک بالکل چھوٹا فون آ۔ تے مزے نی اے تساں میں گل دساں جے اس نا کی بورڈ جڑا او بڑا زبردست آ۔ اس نا کی بورڈ تساں اگر ٹائپ کرنے ہو تو ٹائپ کرنے تساں بڑا مزہ ایسی، کیاں بالکل اس نا کی بورڈ نرم آ، سخت نہیں۔ کچھ موبائل ایسے جنہاں نے کی بورڈ، میں تقریباً کئی فون جنہاں نے اوپننگ کیتی ہے، انہاں نے کی بورڈ تھوڑے جے ہارڈ ہے۔ تو اس نا اتنا ہارڈ نہیں ہے، بالکل نرم بٹن ہے اس نے۔ تو اسی بیٹری شیٹری اساں بانے آں تو تساں یہ دسنے آں جی، اس نے اندر اور کڑیاں چیزاں آئیاں۔ اساں اوپننگ کرنے آں، واہ جی واہ۔ اس نال جناب ایک بیٹری ہے، بڑی اچھی بیٹری ہے۔ اس نے بعد تکنے آں اس نال اور، اس نال جناب اور ایک چارجر آ۔ تے نوکیا نا اوریجنل چارجر آ، جڑا کدا کدا پہلے نوکیا نے فون ہونے سے، انہاں نال جڑا چارجر ہونا سا، اے بالکل اوہے چارجر آ، ایک نمبر کوالٹی چارجر آ۔ کیاں اے فون میڈ ان ویتنام نا بنیا وا۔ تے اس نال اور جناب ایک، اگر تساں چلانے نا موبائل اتنا نہیں پتا تے تساں بک پڑھی نا تے موبائل بیٹری تے اسی آن کرنے آں جی، تکنے آں کیسا آ۔ تے اساں ہن بیٹری اسی بانے آں، تکنے آں جی، آن کری تے۔ اسی اساں آن کیتا آ۔ تے نیکسٹ اگے تساں دسنے آں جی، اس نے آپشن سارے۔ جناب، اے بالکل زبردست آ۔ اتھا تساں ٹائم اپنا لانا پے، سیٹ کرنا پیسی۔ اس نے بعد تاریخ، تے میں اسی سیٹ نہ کرنا، کیاں میں تساں اگے دسنا۔ اس نی پھٹی میں بیک جڑی، او صحیح کری بند کراں جی۔ تے سب تو پہلے اس نی لائٹ اساں چیک کرنے آں جی۔ واہ جی واہ، بڑی زبردست اس نی لائٹ ہی جی۔ میں امید کرنا ہے تساں موبائل بڑا پسند کرسو۔ تے اس تی بعد اس موبائل نے اساں ٹیپ کرنے آں کی بورڈ پر بٹن۔ اے کیسے بٹن ہے، بڑے زبردست ہے جی۔ تساں نے سامنے اساں جڑا نا چیک کرنے، تساں اور اے چیز چیک کرانے آں کہ اس نا چارجر کتھے لگنا۔ اے جناب، اس نا چارجر اے دا لگنا جی۔ اس تی بعد اس نال ہیڈ فون آ تے لائٹ ہی۔ تے اتھا تساں اس نال ہیڈ فون تک کونی ہونے، کیاں کہ اے جتنے موبائل اچھنے انہاں نے ہیڈ فون کونی، اے تساں اپنے خریدنے پیسن۔ تے ویسے کال کرنے آستے فون آ، اسی نہ میموری کارڈ پینا، کچھ نہیں، بالکل سادہ۔ اگر جے تساں کال کرنے ہو، ہیڈ فون استعمال کرنے ہو، تے فیر تساں اس کو استعمال کری سکنے ہو۔ تے میں امید کرنا جی، تساں موبائل بڑا پسند ایسی۔ تے جے اگر پسند آیا تے لائک کریا، نہ آیا تے ڈس لائک کریا، ساڑے چینل کی سبسکرائب کریا اور بیل آئیکن نی *#0000#، چار دفعہ تساں زیرو لانی ہے۔ اس کے بعد ہیش جوں ہی دبسو، تساں نے سامنے پیج کھلی جاسی، تے تساں چیک کری کنسو، پڑھی کنسو، نوکیا 106 آ، ہور وی کوئی موبائل نوکیا نا ہوئی سکنا، اوریجنل جتنے نوکیا نے فون نے، جتنے نوکیا نیاں سیٹاں اوریجنل آں، او تساں چیک کری سکنے ہو، اے کوڈ ماری تے۔ تے اس دے بعد جیڑا C نوکیا لکھیا وا، اے فون، اے موبائل تساں پسند آیا ہوسی۔ ہاں جی، میں امید کرنا آں یہ ویڈیو تساں بڑی پسند آئی ہوسی۔ تے جے اگر تساں ویڈیو پسند آئی تے لائک کریا ہے، تے شیئر کریا ہے اپنے دوستاں اور چینل کی سبسکرائب کریا ہے اور بیل آئیکن کی پریس کریا ہے، تاکہ اساں جیڑی نئی ویڈیو بناساں او تساں۔